ay ku daawoobayso dhibkii ugu horreeyay nolosheeda soo gaaray ilaa kii ugu dambeeyey oo dhan adanka Soomaaliya sawirka dhahayaan si guud ayaana loo waxaynaya anigu si gaar ah u dhahaya waa haddii ay diyaar u tahay iyada laakiin haddii ay diyaar u ahayn inaan qoryo qoryayno faduul naga noqonaysa ma fahamta faduulna ma rabna anaga dulmi marka anaga dulmi mayno haddii ay leedahay diyaar aan ahay dhibkii loo geystay wixii TV ku qasbay inay tagto wixii dhah darta inta nooga sheekayso sidii maamulyuun iyo gabadhaas kale ay dhahayso waa lay dhibaatiyey saasaa lay soo yeelay daahirna wixii ugu sikiiyey sori halay dhaho sori aan ku daweynaa si fiican loo daweynaa ma fahamta taas inta laga gaarayo hawada isaga sii maraya hadday ni fahantay aragti fiidoogiina ama ay dadka ka aragto ama ay daawatane ayadaa nila soo xiriiraysa ni soo koraysa sida maamooyinka kale haddii kale tane bartaan iimeelaha kale aad ogtiin marka haddii soo alak aan ka dhadhina maad ku soo celcelina magaceeda xoogaa waxa nagu noqonaa inaa ciida aan u dalleyna ma fahamta marka annaga wixii aan ku raasayno wanaag iyo ajir bisha ramadaanka yaan laga dhigi dhiiqo iyo qabiil iyo waxyaa laga dhigi xumaan ma fahamta ma way qaldan mashaakada hadda waa xaalad meel fiican ay ku socotaa. Daahir oo qofka bini aadamka qalad uu ka dhici karaa, laakiin muhiimadda hadduu qofka qaladkiisa ama sanado kadib ha garta ama bilooyin kadib ha garta ama maxaa la yidhahdaa maalmo gudahood ha garta, hadduu qofka u garaabo qofka kale oo waxaan ku yiri hooyo Soomaaliyeedna uu dhabta ku qaato wax fiican waa. Anig koley waan igu hambalyeraya waqti niima helin aan igu daawada way adiga goosgo sidiina arka ha ma ila sacfiyo oo dadku wax sacfiyaan fiican aasan muslimka ah dhiseen. yeeso Aniga labadan ah naag dadka hadda oo Soomaaliya dhaafay sacfiyo labada waxaan naag asagu ma faham labada naag Neil daahir Neil hal mar maamo ood hadda u sameyseen arintaas wallaahi dadka ugu neceb ahay Mukhtar dadka ugu Birik ma laga necbahay yaabaa inuu yiraahdo taasay sorry tahay mid kaan ah dadka ugu necab haddana dadka anoo ugu necab waxaa sameyseen waxay ila noqotay wax oo farxad aan ku ijino garay because of wiilal Soomaaliyeed oo walaalihii weli ehelkayga oo waddo qurux badan dadka macnaha uu bilaabay oo u maray aa noqoteen ma fahanta Neil Daahir waxaan rabaa inaan ku ninkii weydiiyo Mukhtar Birik ma laga yaabaa bisha Ramadaanka awgeed inuu ku jiraa suuri Neil Daahir Daahir waxaan lahaa dadku inta badan markii meelaha wax soo qoraan Daahir waxaan ka rabaa Neil muhalli jiray Mukhtar Birik Neil maliyuun waa kale xalaya kiiskaas adiga qorta ma ku gelina maadaama ninka kaliya dadka ka ooyisay ata ما يعني تجيب مختار هلا قهران وقال الدنيا شنو قال مش لك مرة اعتراض واه يا فهمت وي محفوظ واي ايوه لكن انا لو حاسس ان سبيس في عن ما فهمت صوت شو عقل قشو ولا ايوه تاجين تاجين تقنع نيك ولا تاجين يا دبي قالوا سي ادني ما فهمت ايوه ايوه هو اللي كره مش لك مرة انا وانا قالك هلا تاجين اسكو راعي وكا انا تاجين ودك يا اخي انا هو اركانه ما فهمت اديات وكا ما يدك انا ما بدي معناه اقول لك قبل دارات يوبا ما يدك ما لقى قادرين قولي منوليا يوبا صوص رمضانك يصير لوكال ما بعرف واحد انت اسرائيل منوليا نيو اني محل اشيك مالتا بدي الى ما هذني بريو بدي منت والله بدي انا هي عند انت يا والله انا هي ما مليون يقول بلفت ما مليون كوب اسكو بودي وجيتي فيري ما مليون وحا وايه لكن العكس سي تري مركو وديدنا وي حيس واذا دهي سيدا شيغيس دي خلاص يا كمبيوتر كي قال او ده واكو جعلاضي والله بلا او ده ولا هدور وضع سمع واحد مغضو تاهر وضع واحد دم بنم واي ما مليون تقول لي وابو والله ما مليون برق يمقتل برق يا قتصم والله ما مليون وين يسا جعلاضي ما مليون دش اسكال حطوه يا بسا وبدي انا وده بكوس ارقى دم بنم واي مفهنت ناكتو ارقى وده اسمه ده حتى قفتان معناها عيب واي قفتان وناغا نيقد حي اسمه ده مفهنت بيبو قبا بيب جاء ما كذا يعمل هذول الشركة لقد ذكاء بوتيا أنت ما مليون بيقص الشبك الشركة ذا أبقى أبقى رح ده تقص بوي قص الشبك ما مليون شكو في النظر نكاين شك ما مليون لغة يقول قص الشيء مركز دنبال لكن أذك العكان يتري العكت وكو أدكي يكد ابن الدمضة يلات كجلي سوي قصو كتاي أصلا حبتك لو هاس جيغ كسيستي والله والله هذا ما مليون هذا هذا رجال قلنا أنا قدرن هذا سؤال سؤال هذا هذا سؤال نهني هذا كان سؤال أحب كشيء أنا قاعد يقين ما مليون ما انا ما مليون واس دغاشن على الدنيا دا ونعبها لكن ما انا ابو داوني اسك عافيه اكو دا مليون اني ادي عافيس متخيل ميا وايا وري ما سميسان انا ام هابي بين مني شيغاي المادردتين وح في ما انا وحن قادينا جبر سومالييد او لا كفصل كور او اكتيغد او كفصل ام عليك دشي كفصل ما يا او سيدا كده لا دري او كده كان لا خري سلفي عم والله وحن قسمي والله وح في عم ويان عندك المجتمع فرانك اني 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 قبر ساعه اني ويل ساعه لهذا
صعب في والله جوبر والله هذا يلا بس إذا قميض إذا بوان عبه دوفارت والله لا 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 بلا تلا مليون ما مليون فرق مليون كنا مليون والله والله ما فرق ويل راعي الله سعد الاش والله هذا سي سعود وي زين هبرت صعبتو دو فوش حن لو دو فارك وإيه دي هنا قد يغند مليون دي غمنا قلني وي هذا وي هي وريا اللي هي سلية هاي هذا بده ماشي ايتها عنو ايدو هي ساميه ما انا دي غير امرك وي مليون وريا اللي هي سلية هاي هاي واني قلي صدقاشك دبت قدم لي دمك ساري بعد لكن مجدد فرق اللي ما تقرا والله في عقب تنقف او همس او معها دارت او سوك سوك كسر دوف خليها قفتي كاب كوما كسر دوف او كنت جوان واحد يقول شو رجت لغه دي انجليزي كسر وها صار يا عيسى اسو حلي ما فرنكو ديب كلكم اللي عندنا الله يقوسي ويس بس اصبح ضغطه مدها ويا قرص نو الساعة نو وين بش طب يا ويلو كذا لي انا وين كنت تكتب انا كنت تكتب بلاك ولا مكعينتي بس بدون ما انت اللي بلاك اللي قصه غلط انا ما ادري بيغ داخل ما عمل اوكي كفن كم دقيقه اوكي ما عمل اي ما ما فرق ما معك انسو انا عمر ما انه يوب بس ادي وانا حي وحشونه عسني انا داير بوم بس انا هيك كدب ترجمان بين نغطي هاي ما كنت ما كاي عادي لتكتن أصول ما فضالت كل إيه سودو في سولة يقولن كورات وقات شاقة بغني أقبت في عني عجي سولة شاقة في عني أقبت ميستري ها والله أبنى أكتر واحد في عني أقبت شانو بوي إيديس وعبل لتي إيديس رماد وشان بوي صح على زو ها ها أنكو فاتحين ما مدنو كفرديس أنيكا ها ما مغاري مغاري يا أنا وشي أنا لا بس أيوة فاتح يا أكي أنت غير سدوا أكتر عن وهي كره شو وهي كره شو دار أصلا بكون ما دنا ما سكر حيسة أبوي ما يا أنا غير محمد الربعين أنا كتير شنب باور تلكو بدينا تلكو بدينا تلكو بدينا دار عيسى والله بلا بلا سأبتكم أنا بعدي قادور محمد أوكي نواي كنت ويرد أوكي نواي ما هكما إلا كتلا والله انا انا مع موسى سنوقت وعدنت سواي انا وعوا قف اندلي انك انت مو تاغين انا اداو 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 الله بيسين اوغي روح لي جري اوغي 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 روح لي جري بلقاد على قص ورا بو على طورطورا اوغي والله عادي ما استغفر الله ها روح لي جري بالك انت كشقيها كشقيصو ها ها جنو السلام حبيب توكو تاغنهاي ان ان دار انا يغنا برنامج شرا نيغ فايديسن ايا علي مسارا اي دغن او بش سغالاد لبديده ام فانت هيا توكوني لو بقول هذا تين ان انا الى سعودتين واي كوني لبدينا بقول ديالا علي مسارا كاغا سيك ما واحد دارا اه وقت في انا ديران كدغي سي ددك ستريس غرض مي امرك لين ام فانت غرض مي امرك تاجمل غسارا آه بقرد ده وحان كوير بقر كير سمال واكنا سمها بقرد ده واكنا إذا نسوى أنا أقول لك جيم معيارين وأكتي اللي معيارين جين محل حلم صار معيارين هذا أنا أسكت صوتور مركين ده ذيك درق دع أم فانت أقل أنت بس صوتور ما هو أقل أنت تاجكش ما أنت أستير على سوى مغليسا إن يجري تال ربا برابل شر إن شاء الله دول هذا عملتها وافقي ساي دد كان انو واي ماكو واخا افقي او كان دد ستريس مري بي انا ما دام ولي واخ لي سمينين اوسكار ربا انان ديغا ماشي مفانتين مركه بل اي لبا بل هدان كدغي دد هبين كاس ابقال انك سيحلان ما ابقال وها سيحلان هبين كاس او شاغ هذا بقر كير سمالا ميل ولبا انا تكتيد واي كورتيد مفانت ابقال يا هوي هبين كاس سيحلان ما علي واحد كنا هردو برهبان هردو يري ما يا وادغرت دغرت واي انا دغرت ترى بدن واي موفده واي مو فدا عند غرتك وقمان اسمك دكتور عند غور ضيقنا وسكوت الصومالي وحا سجل جلال جلع عدو موكتا اي جلال جلع عدو سجل موكتا
محمد سياد برا اوعى وحول هاي جناجيل عقو بريتو سلاد قبيرا توغنينا عده هويه تعاو وحلقه يا يعني برين وصل مقنت هاي بالكور دور جناجيل عقو باور قطوا بحي وحويه ونادي واو واي وحو سو هري بروفيسور تغنو ميل قمد كعباي هاي وحو كويري بروفيسور تغنو يور ما فيعنا هويه كورن وحو الهويه صدق قفا سو جدا او خلي هاي هاي قفا فراد مالك وحولها مجيفة ما هو مجيفة سندح السود جديا وعبو لها وحولها وعدو محمد سياد برقصاد السبب أو وردونا هي هيكو أنا قلت لها قمرتها قبيه قطة وانا عندما يسود جديا الله هو جانا صلاة قبيلو برلتوغا والولسل أمسي حشو جنا عاو بس كنت على ولا لا قبل الملها شيكا كان على حمر شيكا صار عاود ان شيبه نين قبل جيري نين ابقاله قد كده حمالك اعمل ان لو تلقني لو كاتش كان كنت لو جيرو كان ايوه مش كان الكاميرا لك عارف والله بوليس كان كرستاي وحالنا صبحا كي قبل جيري مركو عارف ان بوليس كهايان او كاميرا لك عارف كي أبقاله فيركو بالله قب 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 كي أبقاله سكيحش وعلى كلا قبط نمك الداية استاية وعلى وضا صدقاء لقي أبقى لقى قناع ورياء عديك محاله وقصة قبطال لي كي هبالكريس وحوري مش كان أبقال كابا هذا الحنو يرو أنا ما فرفوضة فير بانكو بالله أنا قو اسدرين لسو قبطين بوليس كي أبقال كابا هذا عديك محاله وقصة قبط أبو ماكو كادي نميل عشان حتران وقصة قبط وريالي زليه باك باقات دار عرس ماك باقاتي لكن حيدر باك جوابي انت قول انت حتى في هذه كان و خن عا كان ابغي ابغي انت و خو ماشي كتسميها نيكا و خا لو سقبت و سو عش درا سميها موت و خو ديدنها عشح ترى لو سو قبطي و كان دبا منافقه و كشقيها دغال يروح مركا قد اسكني الى قد اسكني الى عليا اسكني الى عليا اسكني الى عليا لغنا الى علي هو كلا الى علي كلا انا الى علي ها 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 اسكو الى علي فقول لي وعن جد هو دا عبد ماذا ممتع لكن لما تابتان قبل ابان وعد تلتر وشايش وحبينا ما والله عرب كوي استاقنا سلاوة شاكي سنة سنة داير وقت سلامي وفاق هذا وحامش كويس اوال وين تكبح الانتان daahir ramadaan kiyo wuxuu bilaabay maxaa la yiraahdaayo aan alaabta afisko bilaabay iyo hooyasha la caawinayo ma fahantay ramadaan ramadaan kiyo bilaabay aad imid jir garaba ah gabar cadaad ha nin ma isaysh balan tumay iga baxay balan ma kaga bixin nin ma igu maqlaad masaraha musharaxa markii igu dambeeyay adiga garab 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 gabar la daaragtaa de laba tahana yu boos wax laga siiya haday hal tahana waa la qaataa هذا يو بس حاصله وايه داهره سو موجود ايه حتى قرب قبرنا مرك اللي عارفه حتى لما قبلوا ديجين ولا ما قبلوا قرب من قبرنا داركته يو بس حبلا كسيني حتى لك هل قبرت هاي عندك صار لفمش عندك عندك مصادفة مي هذا ما عكس ملابس هاي هل واركها زاو كوري عادينا دعس كي عدالة عدالة تجلس عدالة هم يو عدالة ديك التميت وانا الله هو باي كمان دغا يورب مكتغا ها واور يورب واجا مليون اي شنت كدغ مليون وا نغ فوغيس من يغ فوغين شنت هدان كدغ شنت وا دود هي تن كلا حدو الى ملكا هايو شنت انت ايغ تلا غشين لبو جباركيدا بش سغالات يسو دري ما بش سغالات دغاي لكن وحان كدغ سبتمبر لبديدا عفيس كيغ دبت مليون بش رمضان كالو جيرا مليون بش رمضان لو جيرا وخي دويان وخي با لو جيرا ما حلقه وا دك بش رمضان كتا ميلان فينايا waa tusen baraayada farka badan laakiin waa habay waxas waa kala tuur salaam hoosan ka arkay alaabtaas ma fahantay
haddana boqor irra doortay ma maxay naadeer maxay waa waa arinta waa ka boqor asa gabar makaahila ma tahay kaas la gashiin gabar makaahila mudana ay adigana nin saacad mudana tahay anigana aniga wiil saacad oo boqortay muqaabal oo qudbi ka yimid oo raa mudana ahay waa oga inta haddii irra ma oga sheeg sag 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 ina boqor kaag yahay ma oga sha aadi aad ina nin saacad oo awareere ah oo odow oo daauda oo maxamada oo barra ah oo indhagoda oo reebaha la ahana ma oga shaa maasha allah aadi aad okay boqorkii okay boqorkii ogaadeen inuu ahaa ama ogaadeen ninkii maamulay boqorka inuu ahaa nin reer maxamed oo indhagoda ma oga shaa indhagod ma ahaa ka saacad indhagod ma ka ahaa ha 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 waa ninkii dee dadka dawacada u qaleen nagta nagta markii laga dhigay ebert boqor boqortooyin wallaahi inaa beegu sheegi buugta akhri awoogii buu ahaa rooble gaadaale maxamed baa dhihi jiray ma fahmi aye marka goormeed irri noqotodhegayso kol haddaan boqor ahay oo boqorkii ogaadeenayaan ahay haddana waxa weeye inaan idinku tiin daarood iyo inaan nahay il soomaali alaa caddeynteeda iyo soo hordhigaa boqor in ahay muqaabalow miir walaal iyo annaga aan dib u wada hadalno oo iska joojinno publica miir walaal waxay wataan boqortooyadii muqaabal waxaa ka hor yimid miir walaal soo ma arrintaasi qof kasta oo reer amudaana waa ka wada hadlaynaa ha aniga boqorkeedma irir baa noo rarabtaa markinaadeero adugu ama irira aan caadno ama ogaadeen aan noqonne meel un baan tegaynaaye aan iska soo war doono ortalaka haddaa intay iyo goshiin boqorkiin yaan laga daba hadlin re miir walaalna waxaa ku leedihin boqorka yaan laga daba hadlin muxuu ahaa ninki la dhihi jiray hadda ka hor markii igu horreysay saacad habargidinaan u aqaanay waagii igu horreysay inuu sheekadan igu horreysay yaa waxaan isdagaalnay dabaqa nairobi ka deganaa yaa ilmahayga iyo ilmo kaloo yaryara isdagaaleen gabar walaasha iyo cidihii gabar bay naga jabiyeen gacanta ka jabiyeen waynaga gardarnaayeene ninka la dhihi jiray daahira waynaga gardarnaayeene waana la dagaalnay waxaan ku samayn karaan waan ku samayn waynana gardaray ku adeerkay dhalaa intaa u tagay waxaan ku yiri ciddaan mujeedaa reer soomaaliga kulli ku kuus baan ku yiri xabsi gee cidihii waa markii casir salaadii ciddii subaxii 4 saac la xiran waxaan arkay casirkii shaakarsanaysa oo magaalada oo socoto waan yaabay wiilkan adeerkee dhal waa soo waa waxaan ku dhahay wariyaha askari lama aamine aniga nin lacag ima siinin aabaa imaku naxariis aabaa imaado cid soo wada sii daayay cid isku cid baan nahay cidihii hawiye bay noqon waayeeno cidihii sacad amuudaan waaynaa waa cid ree sacadoo walaaleena dodaga wuxuu yidhi car oota ka soo qaad wiil ciddaaseeta meeshaa ku sii jirta aniga waxbaan ku sheegayaa idinka horta dhallinyaraa tihiin taariikh lalma barin aniga waxaamarka waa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 a
ayso wax meelaha wareeg marto mag casha sheegay qoladaasana kulli ana kulli abtada soo fushinayo ninkasto isqarinaya ana ku sheegay muqaabalo wax meesha wareeg yartaan ku sheegay dadka waree amudan kulli wax meesha maray waxay meesha wax ka jirtay boqortooyo iyo dad ay u taliyaan boqortooyo diba naadadii u talinayna ka la qaadna
marka dad badan baa iminka markii boqortooyada murtay markii boqortooyada murtay ayaa ninka soo muqaabala meel kale oo ka biisato ma fahamto waxaaba ana ku soo aruurin meesha aad gashay asalkaagana ku fahamsiin ilmaha ii diyaari qofkii miir walaalay ka qabdoodna aniga ii diyaari